سلام كميتنسيو ازي راديو دمص امريكا يو 31 ب25 ب22 متر باند زمحلالف كل جزمشات كاب ساعه 4 سكاب 4 فرقان كاب ساعه 10 سكاب 10 فرقان زمحلالف لكم مدبنا حزي جمر لو حموس مسكرم اسرا خلت شحن 14 عام تمرت ويكا باك وزاره اوروبا 30 مسكرم كلت شحن 11 يوم صرف صايب من لا يمسخم كصنحي ناب نلو مزدالنا يوم مدباتنا خسكركم كم تلمود مدبنا بزينا خجمريو بمقصال امريكاويان هاجروم اب علامه تجبروا متتاوتا ملكتهم مصنعتي اكايده نغيرو من قبل يوريجيا زتبهلت كالزوت وططك لونا يوم نعوسي عبدما سمنا ومدبنا أسي ساعات حالي كقربيو نخلو مسانا صنحكم مدباتنا خدكتات لعدمكم نافزينا خسكركم بترسوت أنا خطصلي سلام تانا يبزحكم كفراتنا على توزينا انه إثيوبيا نشوعات سراحتنياتات حورات هاجراتا وشت 72 ساعات كاب جزاتان نخوصو خمز وصلت منستر وصا إثيوبيا فليتو وهاب قالت بيت عيو لومي أبزرقها مجلسي نا يونيسيفن نا يتودب حلاف بيت صفت قداء سبا مسلاتن نحاده أتحاباري بيرو قداء سبا مسلات حاويسو شوعات سراحتنياتات تودب أوشت أوي قداء إثيوبيا تالكا آتيوم بزبل منقست إثيوبيا اتوم ملك سبات تقبل نزيب اللوم سبات ويكعا برسونا نونا جراتا كمستبالو تقيسو منستر وصا إثيوبيا أسمات اتوم برسونا ناجراتا استوبهالو وصاتنياتات علاوي مقبارون أوشت سوعان كلتن ساعتات كابقزات إثيوبيا نكوصو كمستوسنن اتزين حبيرو إذا كمتي لك الله منقست إثيوبيا نشوعات سراحتنياتات حورات هاجرات كابقزاتو نكوصو موسانو كمزا سنبرم وانا صحافي حورات هاجرات قليصوم وانا صحافي حورات هاجرات أنتونيو غوتيريز لومي أبزوصو مجلسي كلهم نتفتات سبعو وفرتات حورات هاجرات أبسوأونت صاقع زي محز زي شاراونتن نصانتن زبلو متكلات زمرح يوم إلهم حورات هاجرات أو إثيوبيا نمقبي مدهانيت ماين مصراري قرباتن حاويسو هيوت عدحن حاجز يلقس كمزلو لازي سرحت زي أو إثيوبيا يعيو بزلو سبات دما مولو متأممان آلدي إلهم يوم حورات هاجرات انتهم سبعوي حاجز زد اليوم هزبتات إثيوبيا يرد كمزلو زقلصوتهم وانا صحافي اتوم سراحتنياتات حورات هاجرات نتي أقداسي مدبهم نكفتصمو مانتان مس منقست إثيوبيا يزراربلو كمزلو تقيسهم موهاد سبعو حاجزات حورات هاجرات ويكعا أوشا تمالي أبزهابو سروع غازيتاو مجلسي ناب تقراي نمبصح زقبرو زولو صاري بحلفي وكوا بسئنت قربات ندادي أمنا يتصقم كمزلو أفليتو بمسارة غازيتاو مجلسة بيت صحفت بمجدي اتا انكو محلف كوينا زلا كل العفار أبيلن زحالف السومن كاب 21 كساب 28 مسكرم كل تشحن 21 باقوضة أوروبا 7 حاجز زعانا ماكاين كمزو تلأخ أفليتو كاب 10 حملات حيزن نتقراي آتين زلوانا يتصعنت ماكاين 600 كم زخونان بجمجم اتبيت صحفت كن معالتاوي 100 ماكاين حاجزين كأتوا زقبا أوشا كاندي محنقو إلو زتقصو كابن نابن تقراي ماكاين منكسقاز فتر زلو واحد نداريو سئنت قربات مدهانيتون كم زلو اتبيت صحفت قليتو وكا مسارتاوي هالختي أب تقراي أب قليو كسب ب400 مئتاوي وسيق الله أب تمساسل زينا بروغرام مقبع عالم نابت بخينات أزيو تسألي زلو كللات عفارن أمحران سبعو حاجزات نمبصح أب سراح كم زلو اتقازيت أو مقلسيانة تيرو بروغرام مقبع عالم ناستات 52 شيح وشت أويان تمزابلتي كل العفارن 263 شيح تمزابلتي أب كل الأمحران كحجزن كالو كالوز زي منقستاويان تكالاتون أب كل الأمحران نلعل غلطة 100 شيح تصبيتي رديت حاجز أباس حميام بزتأساسر زينا أبي تقراي لعل 5 مليون هزبي نتميت تقاليعو كمزلو دايركتر ودو طعنا عالم دكتور تيدروس أدحانم قليصم تموانا دايركتر أبزفنو ملخت تويتر نتميت سعيبو زقافة حمامن موتن كمزغونة بمتقاس مقبي حكمنا وقربات مساره ندارن ترغنزبن حاويسو سباو حاجزات بهصصن بزي قدبن ناب تقراي نكاتو تصويعام تحلق مسالات هيومان رايت واتش اب إثيوبيا بزكاية زلو صفح سبعوي تحساتات سكفتو قليتو هيومان رايت واتش
ኣብ ኢትዮጵያ ክገብሮ ዝጸንሐን ዘካይደ ዘሎ መጽናዕትን ኣመልኪቱ ሎሚ 30 መስከረም ጋዜጣዊ መግለጺ ሂቡ። ንጉዳያት ቀርኒ ኣፍሪቃ ትከታተል ለቲሻ በደር ኣብ ኢትዮጵያ ይረኣይ ዝነበረ ኣሰካፊ ደረጃ ሰብኣዊ ጥሕሰት ድሕሪ ለውጢ 2018 ዝሓሸ ደኣ ይምሰል እምበር ድሕሪ ምንዋሕ ምርጫን ካልእ ዘቤታዊ ፍጻመታትን ግን ኣመና ከም ዘንቆልቆለ ገሊጻ። ዝርዝሩ ኣብርሃም ተስፋልኡሉ ኣዳልይዎ ኣሎ። ምኒ ኣፈወርቂ ክተቕርቦ እያ። ላቲሻ ባደር ኣብ መግለጺኣ ቀንዲ ጠንቂ ቅልጡፍ ምንቁልቃል ሰብኣዊ መሰላት ዝኾነ ፍጻሜ ድሕሪ ሞት ህቡብ ድምፃዊ ሃጫሉ ሁንዴሳን ምእሳር ላዕለዎት ፖለቲከኛታትን ምዃኑ ጠቒሳ ምስ ምውላዕ ኩናት ኣብ ትግራይ ተኣሳሲሩ እቲ ኩነታት ኣዝዩ ከም ዝኸፍአ ሂማን ራይትስ ዋች ኣብ ዝገበሮ መጽናዕትን በብእዋኑ ዝፈነዎ መግለጽን እውን ጠቒሳ ኣብ ትግራይ ብፍላጥን ንሲቪላዊ ዒላማ ዝገበረ ከቢድ ጥሕሰታት ምፍጻሙ ዝገለጸት ላቲሻ ብሰንኪቲ ዝወረደ ሰፊሕ መግሃስትታትን ምዕናው ትሕተ ቅርጽታትን ንቡር ናብራ ንምጅማር ኣዝዩ ከም ዝኸበደ ሓቢራ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት በብእዋኑ እናኸፈ ይመጽእ ከም ዘሎ ዘመልከተ መግለጺ ሂማን ራይትስ ዋች እቶም ዝኸፍኡ ተጠቃዕቲ ናይ ዝግጭት ሲቪላውያን ዜጋታት ምዃኖም ይሕብር። ናብ ትግራይ ዝኣቱ ዘሎ ሓገዝ ኣዝዩ ውሱንን ፌደራላዊ መንግስቲ እውን ኮነ ኢሉ ከም ዝሓላልኾን ተጠቒሱሎም። ኩናት ኢትዮጵያ ናብ ክልላት ዓፋርን ኣምሓራን እውን ብምልሓሙ እቲ በብእዋኑ ዝፍጸም ዘሎ ሰብኣዊ ጥሕሰታት ሂማን ራይትስ ዋች ቅልጡፍ ግብረ መልሲ ክህበሉ ከም ዘይከኣለ እታ ተወካሊት ጠቒሳ ናብ ክልላት ኣምሓራን ዓፋርን ዝለሓመ ኩናት ብተመሳሳሊ ንሲቪላውያን ዜጋታት ኣመና ኣጸጊሙ ከም ዘሎን ብሕልፊ ድማ ኣብ ክልል ዓፋር ዝተፈጸመ ቅትለት ቤት ጽሕፈቶም ከም ዝበጽሖ ጠቒሳ ሂማን ራይትስ ዋች ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺኡ ንጉዳያት ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ኣመልኪቱ እውን ጠቒሱ ነይሩ። ኣብ እዋን ኩናት ትግራይ ኣደራዕ በይኖም ሓይልታት ምንባሮም ዝጠቐሱ ኤርትራውያን ስደተኛታት ዳሕራይ ካብቲ መዓስከራት ድሕሪ ምህዳሞምን ካልእ ውሑስ ዝበልዎ ከተማታት ድሕሪ ምእታዎምን ምስ ዘሎ ሓፈሻዊ ካልኦት ጸገማት ኢትዮጵያ ኣብ ዝኸፍአ ኩነት ከም ዘለዉ ጠቒሳ ኣብ ገለ ክልላት ኢትዮጵያ ዝተዳናጎየ ከይዲ መረጻ ሎሚ ሐሙስ ይሳለጥ ኣሎ። ኣብ 3 ክልላት ዝርከቡ መረጽቲ ንኣባላት ቤት ምኽሪ ሃገር ክመርጹ እዮም። ኣብ 4ይ ክልል ዘለዉ መረጽቲ ድማ ሓድሽ ክልል ክቆመሎም ድልየቶም እንተኾይኑ ክውስኑ ትጽቢት ይግበር። ፓርላመንታዊ መረጻ ዝካየደለን ክልላት ሶማሌ፣ ሃረር፣ ህዝብታት ደቡብን እዮም። ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ብሰንኪ ኣብ ትግራይ ዝተወልዐ ውግእ ዓለም ለኸ ጸቕጢ ኣጓኒፍዎም እዩ። ፓርላማ ኢትዮጵያ 547 መናብር ኣሎ። 47 መናብር ኣብ ንሕንሕ ኣትዮም ኣለዉ። ፓርቲ ቀዳማይ ሚኒስትር ን410 መናብር ሒዙሎ። እቶም ዝተረፉ መናብር ካብ ትግራይ ዝውከሉ እዮም። መዓዝ ከም ዝመልኡ ንጹር ኣይኮነን። ሕወሓት ድሕሪ ናይ ኣዋርሕ ውግእ ዝሓለፈ ሰነ ንትግራይ ከም ዝተቆጻጸረ ሕብራት ሃገራት ብወገኑ ገለ ክፋል ትግራይ ብሰንኪ ውግእ ንጥሜት ተቃሊዑ ኣሎ ከም ዝበለ ይዝከር። እዚ ከምዚ ኢሉ ከሎ ንክልል ኣምሓራ ዝመርሑ ሓድሽ ፕረዚደንት ሎሚ ተመሪጾም። ብመሰረት እዚ ዶክተር ይልቃል ክፋለ ተመሪጾም እዮም። ንሶም ኣብ ዘስምዖ መደረ ዋና ኣጀንዳኦም ንክልል ኣምሓራ ኣጋጢምዎ ኣሎ ዝበልዎ ሓደጋ ህልውና ምቕልባስ እዩ ኢሎም። ኣብ ደቡባዊ ምዕራብ ኢትዮጵያ ዘለዎ 5 ዞባታትን ሓደ ፍሉይ ወረዳን እውን ረፈረንደም ወይ ከዓ ህዝበ ውሳኔ ከም ዝተኻየደ ሪፖርተርና ገሊጹሎ። ቦርድ መረጻ ኢትዮጵያ ብመሰረት ዝዘርግሖ ዜና ኣብታ ሃገር መበል 11 ክልል ንምምትራት ዘኽእል ረፈረንደም ኣብ ደቡብ ምዕራብ ኢትዮጵያ ጎና ጎኑ ድማ ስሩዕ መስርሕ መረጻ ከም ዝተሳለጠ ኣፍሊጡ። በዓል እረቻ ዝምልከት ባዛር ኣዲስ ኣበባ ኣብ ዝርከብ ማእከል ባህል ኦሮሞ ይካየድ ከም ዘሎ ተፈሊጡ። ትማል ረቡዕ ዝጀመረ ምርኢት ባዛር ናይ ኦሮሞ ዝተፈላለዩ ባህላዊ ምርኢታት ቀሪቦም ኣለዉ ይብል ሪፖርት ፀሃይ ዳምጠው ካብ ኣዲስ ኣበባ። ዓመታዊ ንግደት እረቻ ኣብ ኣዲስ ኣበባን ቢሾፍቶን ቀዳምን ሰንበትን ክካየድ እዩ። 15 ሃገራት ኣፍሪካ ነቲ ብውድብ ጥዕና ዓለም ኣብ ግንቦት ዝተሓንጸጸ ክሳብ 30 መስከረም ን10 ሚእታዊ ህዝበን ክታበጸረ ኮቪድ-19 ምኽታብ ዝብል ውጥን ከም ዘዕወታ ተፈሊጡ። እንተኾነ 2 ሲሶ ካብ ህዝቢ ኣፍሪካ ንኮቪድ-19 ዝተቃልዑ ከም ዝኾነ ውድብ ጥዕና ዓለም ገሊጹ። ካብ ቦንጎ ሩይ ስዳሮ ዘመዝገበ ሃገራት ሲሸልስን ሞሪሸስን 60 ሚእታዊ ካብ ህዝበን ክኸትባ ከለዋ ሞሮኮ ኣብ 48 ሚእታዊ በፂሓላ። ሰበስልጣን ናይጄርያ ኣብ ግዛት ሰሜን ካዱና ብሰንኪ ስጋት ጸጥታ ኣብያተ ትምህርቲ ንኽልተ ኣዋርሕ ተዓጺኡ ድሕሪ ምጽናሕ ዳግም ክኽፈቱ ተወሲኑሎ ኢሎም።
ከም ሓበሬታ ዩኒሴፍ ድማ 1,000,000 ህፃናት ናብ ትምህርቲ ንከይወፍሩ ይፈርሑ እዮም ይብል ወኪልና ቲሞቲ ኦበዚ ካብ ናይጄርያ ካዱና ንዝረኣኹ ሪፖርት ሳራ ፍሳየ ክተቕርቦ እያ። ቅድሚ 7 ዓመት ናኦሚ ኢብራሂም ቦኮ ሓራም ኣብ ትውልዲ ዓዳ ቦርኖ የብፅሖ ንዝነበረ ጥቃት ሃዲማ ናብ ካዱና ኣብ ዝመፀትሉ እዋን ዝመስረተቶ ቤት ትምህርቲ እዩ። ዕላማኣ ብሰንኪ ቅልውላውን ጭውያን መሰረታዊ ትምህርቶም ክመሃሩ ዘይከኣሉ ተምሃሮ ዕድል ክረኽቡ ምትዕርራ እዩ። እንተኾነ ግን ማዕበላት ዓመፅን ማዕገትታትን ኣብ ስራሓን ተምሃሮ ናብቲ ቤት ትምህርቲ ንኸይመፁን ዕንቅፋት ይኾንዎም ምህላዎም ትዛረብ። ገሊኦም ካብ ቦርኖ ኣዳማው ካብ ሞጎን ካልኦትን ዝመፁ እዮም። ኣምላኽ ይሓልወና ምፅላይ ጥራሕ ዓቕምና እያ ዝበለት። ኣመሓደርቲ እቲ ቤት ትምህርቲ ካብ 120 ተምሃሮ 50 ጥራሕ እዮም ትምህርቶም ክቕፅሉ ተመዝጊቦም ዝርከቡ ዝበሉ ኮይኖም ሓፁር ብዘይምህላው ፀጥኡ ኣየተኣማምንን ዝብል ስግኣት ከም ዘለዎም እውን ተዛሪቦም። ካድኖ ኣብ ናይጄርያ ኣብ ዝሓለፈ ዓመት ብጅምላ ኣብ ቤት ትምህርትታት ዝፍፀሙ ምጭዋይ ተምሃሮ ዝዓበየ ማህሰይቲ ዝበፅሓ እያ። ካብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ጀሚሩ መንግስቲ ካብቶም ካብ ኣብያተ ትምህርቲ ዝተወሰዱ ነቶም 1,000 ዝኾኑ ተምሃሮ ምምላሱ ይገልጽ። እቶም ኣብ ምጭዋይ ተምሃሮ ዝተዋፈሩ ኣጽዋር ዝተዓጥቁ ካብ ስድራ እቶም ተምሃሮ ገንዘብ ንምቕባል ዓሊሞም ዝተዋፈሩ ገበነኛታት እዮም ይብሉ። እቲ ጸገም ንምእላይ ተባሂሉ ሰበስልጣናት ካዱና ካብ ዝሓለፈ ወርሒ ሐምለ ጀሚሩ ኣብያተ ትምህርቲ ክዕፀው ዝገበሩ ኮይኖም ኩነታት ተመሓይሹ እዩ ኢሎም እዮም ሎሚ ክኽፈት ዝወሰኑ። መራሕቲ ማሕበረሰብ እውን በዚ ሓሳብ ይሰማምዑ። መንግስቲ ኣባላት ጸጥታ ኣብታ ከተማ ኣኪቡ ቀንዲ መዋፈር እቶም ገበነኛታት የጻረ ከም ዘሎን ልዑል ሓለዋ ይገብር ምህላውን ይገልጹ። ሓደ ነበርቲ ግን መዚ ይሰማምዑን። ዩኒሴፍ ምስ ስጋት ጸጥታ ተታሒዙ 1,000,000 ናይጄርያውያን ካብ ትምህርቶም ክበኽሩ ይኽእሉ እዮም ዝብል ግምት ኣለዎ። ናይጄርያ 13.2 ሚልዮን ካብ ትምህርቲ ዝበኽሩ ተምሃሮ ዘለውዋ ኣብ ዓለም እቲ ዝዓበየ ቁፅሪ ሒዛ ትርከብ። ኣብ ናይጄርያ ትምህርታዊ ማሕዳሪ ዩኒሴፍ ኑድራሳሆ ምናልባት እቲ ቁፅሪ ካብኡ ክበልጽ ከም ዝኽእል እውን ይዛረቡ። ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነን ሐምለን ብፍላይ ኣብ ማእኸላይ ሰሜንን ሰሜን ምዕራብን ስሩዓት ጥቕዓታት እዮም ዝፍጸሙ ነይሮም። ብምዃኑ ኣቐዲምካ ጥንቃቐ ንምውሳድ ተባሂሉ 11,000 ኣብያተ ትምህርቲ ክዕፀው ተገይሩ። ኣብዚ እዋን ኣብያተ ትምህርቲ ይኽፈቱ ኣለዉ። ወለዲ ግን ሕዚ እውን ምስ ፍርሖም እዮም ዘለዉ እዮም ዝበሉ። ከም በዓል ናኦሚ ኢብራሂም ዝበሉ ግና ኩነታት ከመይ ከም ዝቕፅሉ ርግፀኛታት እኳ እንተዘይኮኑ ምኽፋት ኣብያተ ትምህርቲ ግን ግድን ይብሉ። ዜና ተፈጺሙ። نمسكن باترا ازي راديو دمز أمريكا يو نفس قصة الصبصب كنسكر مبزحتهم أمريكاويان هاجرهم أبزوريا عالم نتقبلهم التأتتاوات بوحد وتهدرا وفري زعبي الدبلوماسيا وخيدي كتحيل كم زداليو إيروجياز توهلا جوجل فاونديشن زكايدو حدش مصنعتي يرئلهم إذا حدش مصنعتي أمريكا كاب أفغانستان 10 عامتات زنبرا متأتتاو دحر مززاما زتقبر مصنعت خوينو أزيلو القصر زلو رئيتو زتأخاخبالو يو سيندي ساين لعلويتي ريبورتر دبلوماسي نزدالوتو زبزب مني أفوركي دحر 10 عامتات أبز حالف ورحنا هاسي اتم نيمود أتاوت تهدرات أمريكا كاب أفغانستان أبزو وجولو بريزيدنت جو بايدن أمريكا كاب موائل كبير كوينات ناب موائل حيال دبلوماسي تملس على خبلو نحبرات منقصات قليج أميم اتزتا قبرا حدش هاقراو مصنعتي 3,000 حسابات رئيتو بمهاب زتساتفو لخوخون قلو مبزحتو أمريكاويان زي سمامعلو خوين اللوم مبزحتهم اتوم رئيتهم نجوجل يوراسيان فاونديشنز ذهبوا قطرتهم اوصاي توافيرهم زلو تهدرات امريكا خنكن نوصاي هاجرات زوهاب قال مئتاو حسنت صطا خنك زدلي كون قالو تم 58 مئتاو امريكا دبلوماسياو صمد كتوسخ زدلي مخانم غليصمالو كارولاين غراي كاب جوجل يوراسيا نتمصنعته امكياد مريح تراز تتصاوتتيا كم زتبل We found that 62%, quite a large majority, thought that the biggest lessons from the war was that the United States سوسان كلتن مئتاوي زي عبي قصري أبزحايو كابتو خينات زترخب عبي تمرتي أمريكا أبتكبر هنسات هاجر كتآتو يبلان ويكا والتهدراتا نابقودة أخونتات كتل إخن تخينانا هاجر أو ربحتاتا زسقط راي مزخون كخون اللو زبل يوم تبل كارولاين عدمي يوم كاب 10 عامتات كاب زخون من إسيات كا اتم 8 مئتاوي أمريكا تتقع عن تزيكوينو بريزيدنتا أبوتا أهجر كنموتها دراوسو قمتي موسادو كونغرس كتصدق اللوك حتى تالو إلو مالو بمسارة زستخايدة مصنعتين
65% of younger Americans want to revive nuclear negotiations with Iran. They're more skeptical of America increasing its military presence. ሱሳን 5 ሚእታዊ ኣሜሪካውያን መንእሰያት ምስ ኢራን ልዝብ ኒውክሌር እንደገና ክጅመር ይደልዩ። ኣሜሪካ ንዕብየት ህላዊ ቻይና ንምምካት ኣብ ምብራቕ እስያ ዘለዋ ወታደራዊ ህላዊ ሙስኻ ዝምልከት ዝያዳ ጥርጣረ ኣለዎም። ከምኡውን መብዛሕትኦም ኣሜሪካ ንመከላኸሊ ተውፅኦ ወጻኢ ክትንኪ ይደልዩ። እዚኣቶም ዘይከምቶም ዓበይቲ ንዓለማዊ ብድሆታት ኣብ ወታደራዊ ፍታሕ ምሙርካስን ወታደራዊ ቁመናን ንኪ ዝደልዮም ትብል ካሮላይን። ኣሜሪካውያን ቻይናን ሩስያን ብዝምልከት እቲ ዝበለጸ ኣቀራርባ ብዝምልከት ዝተኸፋፈሉ ይመስሉ። ብመሰረት እቲ መጽናዕቲ 40 ሚእታዊ ዝኾኑ ቻይና ንታይዋን እንተወሪራታ ኣሜሪካ እንታይ ክትገብር ከም ዘለዋ ብዝምልከት ርግጸኛታት ከም ዘይኮኑ እዮም ዝገልጹ። እዚ ምስቲ ኣብ መራሕቲ ፖሊሲ ወጻኢ ኣሜሪካ ዘሎ ስምምዕ ጽምዶ ፓርቲታት ዝቃረን እዩ ዝመስል ይብሉ ካብ ኣትላንቲክ ካውንስል ዝኾኑ ኪኢላ ክሪስቶፈር ስካሉባ። I think in the security realm, Washington, D.C., as you well know, is obsessed with China as a rising competitor. ከም ዝመስለኒ ኣብ ዋሽንግተን ዲሲ ዘሎ ዓብላሊ ጸጥታ ዝምልከት ርእይቶ ከም እትፈልጥዎ ቻይና እናዓበየት ትመጽእ ዘላ ተወዳዳሪት እያ ዝብል ሻቕሎት እዩ። እቶም ፕሬዚደንት ንባዕሎም ናብ መዋእል ውድድር ዓብይ ሓይሊ መዋእል ዲሞክራሲ ካብ ውልቀ ምልኪ ንኣቶ ከም ዘለና ቻይና ከም ሓንቲ ውልቀ ምልክነት ዘለዋ ብዙሕ ፍልፍላትን ንጹር ውጥንን ዓለማዊ ዘተ ንምቁጽጻር ዝዓይነቱ ሕላነ ከም ዘለዋ ዘርኢ ናይ ሓቂ ስክፍታ ከም ዘሎ ገይሮም ደጋጊሞም ተዛሪቦም እዮም ይብል ክሪስቶፈር ስካሉባ። ብመሰረት እቲ መጽናዕቲ ሰብኣዊ ረድኤት ሓደጋታት ንዘስዕቦ ጉድኣት ዝውሃብ ረድኤት ንኮቪድ-19 ዝውሃብ ረድኤት ኣዝዮም ተቐባልነት ዝረኸቡ ዝተፈትዉ ዓለም ለኻዊ ረድኤት ክኾኑ ከለዉ ወተሃደራዊ ሓገዝን መሸጣ ኣጽዋርን ከዓ እቶም ዝተሓተ ተቐባልነት ዝረኸቡ እዮም። ፈነወ ሬድዮ ድምፂ ኣሜሪካ ኢኹም ትከታተሉ ዘለኹም። ዝኸበርኩም ሰማዕትና ስዒቡ ዝቐርብ ድማ መደብ መናእሰይ እዩ። ኣብ ናይ ሎሚ መደብ መናእሰይ ካብ ኣስመራን መቐለን ሪፖርተራትና ዝለኣኹልና መደባት እዩ ኣካቲቱ ዝርከብ። እቲ ቀዳማይ ማሕበር መናእሰያትን ተምሃሮን ኤርትራ ብዛዕባ ዝህቦ ዘሎ ሞያዊ ስልጠና ዝምልከት እዩ። ብርሃነ በርሀ ኣሰናዲእዎ ኣሎ ናብኡ ከስከረኩም። ብምስረት ማሕበር 1,000 ክሳብ 3,000 ኣብ ዓመት እንዳሰልጠነ ይመጽ ዝተፈላለዩ ስልጠናታት ገሊኡ ስማዊ ክፍሊት እንዳገበረ ገሊኡ ድማ ምስ መሻርክቲ ምትሕባር ስልጠናታት ህብ ማለት እዩ። ካብ 2014 ጀሚርና ዝገበርና ነገር እንተሉ እንታይ ቅድም ኒድ አሰስመንት ኣብቲ ቦታ ኸይድካ መጽናዕቲ ተገይሩ 6 ዞባታት መጽናዕቲ ተኻይዱ ካብ ምጽኢልካ እዛ ዓይነት ስልጠና ዘለና ሞ ዝኽነቕርበልኩም ካብ ምባል እቲ መሬት ወሪድካ እንታይ ዝድልልና ኒድ አሰስመንት ተገይሩ መጽናዕቲ ተገይሩ ማለት እዩ። መጽናዕቲ ምስ ተገብረ እዝን ስራሓት ስራሕ ክርከበሉ ኽእል እዩ። እዝን ስልጠናታት እንተሰልጠኑ ይሓይሽ ዝብል ቀዳም ተሰርሐት ተሳይ ማለት እዩ። ከምዚ ዝበልኩኻ ካብቲ መጽናዕቲ ተበጊስና 14 ዓይነት ስልጠናታት ብደረጃ ማእከላይ ቤት ጽሕፈት 13 ዓይነት ስልጠናታት ተኻ ብደረጃ 6 ዞባታት ማለት እዩ። ሻውዒት ዞባውን ኣላትና ዞባውን ላዕለዎት ትካላት ትምህርትን ሕጂ መን ይኸ ስልጠን ዘለዎ መን ቀዳምነታት ናሃቦ ዝብል ሕቶ ኸ ክምለስ ነይርዎ ኣብ ኩልና ኣብተን 6 ዞባታት ምስ መሻርክቲ ምትሕባር ማለት እዩ ኮሚቴ ቆይማ ካብ ሚኒስትር ዕዮን ሰብኣዊ ድሕነትን ካብ ሃማድኤ ምሕዳር ዞባ ፖሊስ ኩሉ ዘለዎ ማለት እዩ ኩሉ ይሳተፉት ስራሕ ኮሚቴ ዝቆሙ ብሓንቲ ዞባ መንክ ስልጠና ኣለዎ ትመርጽ ኮሚቴ እንታይ ኣብ ገመት ተእቱ ቀዳምነታት ማለት እዩ። ሓደ ብምኽንያት ቁጥባዊ ፀገም ትምህርቱ ደቋረፀ ካብ ሰራዊት ተጣይሱ በባህርያዊ ሰብ ሰርሑ ሁነታትን ዝተመዛበሉ ማለት እዩ። ምስንክልና ዝነብሩ ወይ ዝነብራ ስድራ ዝኣልያ ደቂ ኣንስትዮ ፈይቶት ደቂ ኣንስትዮ ካብ ደገስ ተመልሱኻ እዚ ሕጂ ቀዳምነታት ንዕኦም ይዝውሃብ ማለት እዩ። ኣራይ መንእሰይ ፍየሪ መንእሰያት ድሕረ ስልጠና ምውሳዶም ናብ ስራሕ ንኽዋፈሩ ማሕበር እንታይ ይሕግሶም? ኣሰልጢና እንታይ ኢና ንገብር ምስ ስልጠናዮም ኢልና ዲና ንፍንዎም ካብቲ ዓውዲ ውጪኻ ድማኒ ናይ 2 ክሳብ 4 ሰሙን ትኸይድ ናይ ዋኒን ኢንተርፕረነርሺፕ ስልጠና ወስዱ ማለት እዩ። ኣብዚ እንደዋ ይብልን እዩ እቲ ዞባ እዚኦም ብበቂዖም ዝበሎም ሰባት ተለቂሖም ከድምዑ ክእል እዮም ድበሎም ሰባት ቅድም ኩሉ ሰብ ይድሕተት ልቃሕ ክወስድ ደለይ ይዝበሃል ሕጂ ገሊኡ ልቃሕ ንያቱ ገሊኡ ካልእ ትካላት ትሰርሕ ከምዚ ንጹር ዳታታት ኣለና እዛ ናይ ልቃሕ ሕጂ እንታይ ትኾን ማለት እዩ 5 ፎርም ኢና ንሕልፎም ማሲ እቲ ጉዳይ ሲሪየስ ከማ ኢና ንሕዞ ብ5 ፎርማት ሕሊፍና እዚ በቂዕ ምስ በልና ወለድ ይብሉ ልቃሕ
نهبو مالتي عامتن شمون تورحن دملس مالتي اتولد لمقبرينا مغنات كحجزو سلازلهم تباهيلي كم استفلتوا دما استكل تعلموا محجاز سلازخونه اب عامتن شمون تورحن دغر مكا زرق حنا درجه ل 700 تملسوا اذا استملس ገንዘብካ ንخالد حاتتو بالمالتي እቱ ብዙባ ዝውሃብ ስልጣና እንታዩ በማዕከላዊ ቤት ጽሕፈት ዝውሃብ እንታዩ አብዞባታት በተጠለብ መሰረታዊ ስልጣናታት በተናውዘሉ መንሰይ ጠለብ ዝመጸ ስልጣናታት መፍረደርሁ መፍረን ህቢ ምትካል ሶላር ኤሌክትሮኒክስ ስነ ጽባቀ ጽርበትን ሐጺንን ማዕለማ ምድላው መግቢ ምድላው መርበብ መግፈፍ ዓሳ ምርታዕ ቪዲዮ ማዕራይቱ ቦታት ማይ ስራሐት ካይላ ወዘተ ወዘተ እዚ ሕጂ አብዞባታት دوها سلطناتاتي مالتي بدرجة الزبطات جابز ما أكلي بتحفتك توم تتكلم تدبل خات زبطات بزن 4-5 سحلف يوم أبز ما أكلي بتحفت دكايرنا خا كاب منسترتات ببزن بالي مالتي ناي تلهيس دراما إديتين بقى ما أكلي درجة قانقو عرب 14 سلطناتات وزت ذكاير مالتي نابنت نتوسينا لقى حد وسدو أبي بتحوم مالو زبل كل جزء بكسل جبرينا كل ما يكون لقى حسيد من أمن التوسينا لكن تشحن 10 340 ساعة من سياسة لقى حسيدو كاباتهم تم 400 دكانستي تسترف السلطنة يو الشيخ تعقل كل تشحد بتسحنا بعمت السلطن أبي خيد له بزعبه من مزنعة الكاير قال لهم أبتكلها تقطيرهم سرحوا قال لهم كي تلقحوا بعلم استبقص له أجي كله سيسرحوا تسلطناس يتعمومي مالتي لقاح فرح نجمرو زحتو سبات انت عينت لقاح يسوها بهم دحرت السلطنة سلقح فاحجي من يازلنا مالتي بعينة بجنزبني بعينة نابنة مفرن هبي ساعة 3 قفور بتصح همنا أبجسنا يا مالتي هجي كتقلبو خلو أمود أتاس عود سرح كخونا لو تسرح عود نخون كا استفر لي حمش قطعتها هلنا تحطو قطع دلو نخفت شو إذا حجزه أبتز نبر الله خمابي لا نخلت عمت نبرتي مخانم إن أنا الراجل بدحريو جبرا وخون دماني ناي نقدي أتاو زركب وخلق نتفتات مدب سرح خلوهم دو أفتح فورم تاريخين بتحسيبهم مزلو نقدر قبروا لهم حسيبهم مدلو دفت شيء بتعمين دفت شو أبتخابا بيخا كالو تكلات هلو وادو زبل حتوتاتي تقرب لهم أب عمت كندي أتاوي خات صبه كندي وطايزة تكتصبه زرح مع سخ كفلو يفتشوا تختيم مالتي قال لي خا بجنزة تري دوس دولو مالتي نعمل مفر درو حجكوا تعاويت كنا بجميرنا لما مفر درو جن زين حلفة كاشيم دوس عشرة كم بجس مالتي زي أتوم درو سريحهم أنا زوام أكل حتى 9 200 لو واحد وصل بلي سمولو كمل سو خلو سريحهم كم زلوا إذا نقدر كارلو مالتي سنة بقى تصور رأسها كمو حدثنا كاشنبو انتهينا ندفع أسرح كم زبلو مالتي وأسرح شيء عند حدان هو مالنا لقح تنع 14 شيء ملكة عينتين دو هبهم تنسترفخ مكايد تباهيلن أبو هبا مالتي زي وهاب زلو سلطنا بهجراو محبر من إسيات تمارون إرترا كساب كندي أوتيو أوت كانوا ولا تخينا مجمجمي هم انتايو أجي حد سرح عوتن كتريو توصيت تفري زحبرك مجمرتها قاعد توتني بجمر توتن كلهم زبل خسرح طلب كبت تحتي تبكيسو محبر مرساس خندز سلطنا لنا زخنا سلطنينا زعينا سلطنا لنا يبلنا مجمرته كفت مجمرته كفت حبرت السبي تبكيسو أجيت مسرت كان دحر داخلت مسرت كوينو توصيتو سولتيو عوتيو بتعم عوتي مجمرته ترس عندي غيرت له زمياو سلطنات بتعم من ساس لويتيو تبهاجر درجات قبر له بركتو غيري حجي تقطري خلدي شيح ساعة الشيح ولا دحين ساعة 3 شيح بلو سدي يقول تقول كله حدث كتلوت كسل خاون أطبقوا عوتي أب أجراو محبر من إسياتن تمارون إرترا حلافي تعادو محيال من إسياتن اللو أسلقهن في جاري تسفو نذهب كني حبريتا مسكن يغني لي أنا وني غني لي قصيلنا دما انا مقلينا خنبل اب تግራይ ዝተወልዐ ኩናት ንህይወት መናእሰይ ኣመናት ጸልዩን ንስራሕ ኣልቦነት ኣቃሊዑና ኣሎ ከሙልጌታ ጽባህ ካብ መቀለ ዘዳለው መደብ ስዒብ ቀርብ እዩ አማኑኤል ታደሰ ነባር ከተማ መቀለ እዩ ኣብ ዝሓለፉ 11 ወርሕ ብምኽንያት ኩናት ስርሑ ጠጠው ከም ዘበለ ይዛረብ ኣብ ዝሓዚ እዋን ብምኽንያት ምቁራጽ ስርሖም ንጸገም ከም ዝተሳጥሐ እዩ ይዛረብ ኣብ ኩሉ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ናይ ኢኮኖሚ ጸገማት ኣቲንናየ በግሊ ብዙሓት ጸገማት ሕዲሩለ ኣብ ገዛ መናብሮ ሁሉ ነገር መናእሰይ ነብራ ከተማ መቐለ ያው ቅድሚ 11 ወርሒ ከም ዝፍለጥ በዝሕ መናእሰያት ተጻበበት ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ማሕበራዊ ናብራታት ዝሳተፈላ ከተማ እያ ነይራ ኣብዚ ሰዓት መብዛሕትኡ ናይ ኣብ ዙል ተጋጠመ ኩናት ናብ ቃልሲ ተጸምበረሉ ኩነታት ስለሌሎ መብዛሕትኡ እንቅስቃሴኡ ተገዲኡ እዩ
كم حدا تقراي تخونات تلي تفتيرو تجميرو نرنا لمعت انقسقاسي تግራይ ኣብ ምልማዕ እንቅስቃሴ ትወጣት او تتساتف ተማሃራይ ተማሂሩ ዓዲ ተልምዕ ንባዕሉ እውን ጥንኩር ለኾነ ማሕበራዊ ኾነ ናይ ፍልጠት እንትን ተልኾን ደስታይ ነይሩ ካሊእ ናይ መዘናግዒ ትካል ከፊቱ እናሰርሐ ዝርከብ መንእሰይ ሰይፈ ገብረ ገርግስ ዝተባሃለ ወገኑ ንሱ ኣብ ዝሰርሐሉ ቦታን ከባቢኡን መናእሰይ ብበዝሒ ቅድሚ ሕዚ መፁ ነይሮም ኢሉ ኣብዚ ሕዚ እዋን ግና ብልዑል መጠን ቀኒሶሎ ክብል እዩ ሓቢሩ ሰላም እንዳሕለ የለ ምንም ዓይነት ትግራይ ምትልፍለጥ ኣኽባያ ኣለላ ብመሰረት ዓብይ ፅዕንቶ ሓዲግልና እዩ almost ካብ ዓፂኻ ገዛኻ ምዕፃይ ከፊትናዮ ተስፋ ተኾንና ማልና ከፊትናዮ ንውዕል محاري لجسة استبحال كالي من أسيب وجنم يسرح اللوز نبرة كال سرح تأو سلزبلة مهيا أيركبن زلخو بزيد ما سدرا كم محدر أيك علخون قبل تزاربهم تجراي منم عينة رخذ زي الله كل نجارات تتعاطوا حرتسو سرح كيركب سرحون سرح حزة أنا سرح له تكال نيرو تكال دموز خف لنا يكلن مكنتهم بانك يلن نيتورك يلن مرحتون نتجمل لنا عينات تزلوا مرحت ولا نتقملوا إزتات مجوار هذو تجراي أميو داقم نخيل على المجوار زلوا زجبر زلوا فتنا نمبرعان كم حدا تجراي كم حدا من أسيب في الله محازوتي كاو جزات عاتنا نموت نزخينا زلوا طلعت فينا ديتاتنا نسترفوا حواتنا حرقوا اللي هو ميلون زقالوا زلوا معنويات كينات بتكبر رئينا أينا زبالة محارم نهلكيت هزبي مخنيات زخونو أكلات بحقة حتى مجبر تتسجم بسلامة ومن جدي كزازم يقبأ زبل رئيته هبلهم زتأف حفتي كلها تناي بزح حفتي باخيني زين ده نورت يلن زي عنو حفتي يلن بأورو دما زي تأف هيوت يلن زي كتريو خلي خبط عم يحزني كم من قصة تجراي زخونات هذا زي كي تفتره أكايدو ناوكينات جزء خمر حلو بسلام عدرادرونا يلان على ما تفليت في من قصة تجراي بتعمي قبول كيادوي مكناتهم كينات نفلتينا خم تجارو كينات كم زخفل نفلتينا سلازي سلام من مارت زي يقولوا عجيب حفتو ما مارت زتب حلق كلي من أسيب وجنوم حتى كيف هذا الحل مارت اللي مثلا جري اللي تشوتوا حيلي وردي تمسمر رسالة عزة يو مزحتي إسرحناتنا لنا سلام سرحي نا زي أو كيف الخير وعل من سرحي اللي ولا تل إندستري تاسكوال دلة كيميكال كوتليس من قد سلاليل من كم سيخلي ولا كابد قالك ما سيخلي كابد تساوالك ما سيخلي بقولتي من قد تعزيني عب جودناتات كتمام مقلة يرأيو زنابرو تشكركرتي ببزحي كأني سامالهم بتوسخون من أسيو علوم زنابرو مزناق عبوتاتات وحد قصري سبات يوم زرعي لوزلهم عب تقرأي بانكي سلكي إنترنت أغربوت ندادون يلن سرحتنياتات من قصون نزحلفو سلستوارح ما هيا كم زي وصوديوم زيقالتهم ندمت أمريكا ملقيتات بحمغلم نمولجيتان برهاننا أصينانا مسكن سمعتنا تكتاتلو زلهم كابريدو دمز أمريكا زفنو مدواتنا يوم اسكي نزا سعبات غرب تمنيت وليت صوت هدر فقابزكم نهوانا يا بيتو عادي مسفك عادي انكوتو تزميت كريمة فتح البواي بالوقعي بحلي قدامات نفتنبلو كهبرو مقنيو صحي كتنو سران كبر حي سمرا سرعتي كبر عباباي ونبتلي علي حزو خبرو بحني عقنا خنا عمرو بلوت خبرو سوتا يرباقي صدرنا بحلو سوتا يرباقي صدرنا بحلو سلام